مولی بوشت من برگو، مولی من کور بوگو، مولی من لگندی، مولی بوشت۔ مولی یلا تے من برگو، مولی، مولی یلا تے من برگو، مولی منی گلا چی، مولی منی پشت کنٹگا چی پر بوگائی، مولی ترا وتی اللہ دوستی بوشت۔ مولی منی گلا چی تو منی گران کتا، مولی، مولی منی گلا چی تو منی گران کتا۔ مولی منی چم پلکا پر را مولی، مولی منا یلا تے مولی، مولی منی گلا چی تو منی گران کتا مولی، مولی یلا تے من بزگو مولی، مولی یلا تے من بزگو، مولی منی گلا چی، مولی یکی چکر تو منا معاف کا، تو منا ای بازار لگنے مولی، مولی منا معاف کا مولی، مولی منا معاف کا، مولی منا معاف کا مولی، مولی منا معاف کا۔ مولی منا معاف کو مولی، مولی منا معاف کو مولی، مولی، مولی منا معاف کو، مولی یک چکر منا معاف کو مولی، مولی منا معاف کو مولی، مولی من تئی شکلا نہ چاری مولی، مولی، مولی من تئی کاری کو دست پالے کے مولی، مولی منا معاف کو مولی۔ مولی منا معاف کو مولی، مولی منا معاف کو مولی، مولی من بازی کو مولی، مولی منی گلا چی مولی، مولی من بازی کو مولی منی گلا چی، مولی منا معاف کو۔ مولی منا معاف کو مولی، مولی منا معاف کو، مولی یک چکر منا معاف کو مولی۔ مولی منی گلا چی معاف کو مولی، مولی منی گلا چی مولی۔ چی؟ اے مولی نہیں ہم جو جنگائیں؟ بلے اے مولی ہم جو جنگائیں۔ پھر کرے پچ کرے مولی شاٹی ہم جو جنگائیں کشی۔ برے۔ مولی منا معاف کو مولی منی گلا چی مولی۔ مولی منا معاف کو مولی۔ مولی منی گلا چی مولی۔ مولی منا معاف کو مولی منی گلا چی مولی۔ مجید من پگر مولی من کشی۔ مجید من پگر مولی من کشی۔ مجید من پگر مولی من کشی۔ مولی منا معاف کو مولی۔ مولی منی گلا چی مولی۔ پدا۔ مولی، ہم جو چی کتا تو کشت پہ جنگ؟ پٹ من کسانی پیالہ جتگی۔ او کو کسانی بیرا تو انو گرگا ئے؟ آؤ، نو ما مزنوں۔ ارے کہ من کسانی جتا، من درساں وتی بیراں گری۔ بس شریں، تو وتی بیر گتا، بلی نو ہمجو، بلی رو نو۔ برو نو ہمجو۔ مولی ہرچی بوتا نو ختم۔ بس، برے مجید۔ برے۔ چی اٹی بوتا کٹم؟ نو شروع بی۔ ابو، اللہ اکبر، اللہ اکبر۔ ابو ماتی، مضبوط کن کالو منا، انگا بیاں، انگا بیاں۔ ابو، یا اللہ رحم۔ او، او، ابو۔ ابو، اللہ اکبر، اللہ اکبر۔ او، اللہ، او، اللہ۔ ابو بڈا لگے، ابو مرتوں۔ اللہ۔ ابو۔ اللہ۔ زندگی ءَ بچار، چو اصل انت گریوگی کہ من مضبوط بکن۔ من آ کالو تو دم بو۔ کمزوری۔ اناں واسو من چون دم بری؟ گڑا کنٹینیو کن۔ اللہ اکبر، اللہ اکبر، ابو، اللہ۔ بیدار کالو، تو نوں دم برتا ہو، تو نوں دم برتا۔ اناں واسو من دم بری؟ دم برتا تو نوں، آڈالی مکن، بیا اے سادا پکن، تو دم برتا۔ من دم نہ بری۔ پشکا۔ سادا پکن۔ ہاں کالو، تو مرچی دم بو گندے؟ اناں واستو، منی نام کالو کرنٹ ایں، من چون دم نہ بریں۔ گڑا تو چی گوشے، نوں ما مولی ءِ مقابلہ کت کئیں نہ کئیں؟ نوں؟ نوں تو شنگین ئے۔ ہاں۔ سیکلا زوری رواں کاں، مولی وتی مداں رنداں کاں۔ سیکلا زوری رواں کاں، مولی وتی مداں رنداں کاں۔ چاریاں دیکھا دیما، سوب بیا شپ نیما۔ چاریاں دیکھا دیما، سوب بیا شپ نیما۔ سیکلا زوری رواں کاں، مولی وتی مداں رنداں کاں۔ مولی بازار میں گنڈا، سپر تاچی چو ہنڈا۔ مولی اچ دمک نہ چاری، پرپٹا کم نہ داری۔ مولی سگریٹ ءَ کہ روکاں، مولی بازیں گنوکاں، مولی ءِ چنگیں بروتاں، بریں گوں یکے ءَ جنگ کاں، مولی ءِ چنگیں بروتاں، بریں گوں یکے ءَ جنگ کاں۔ سیکل ءَ زوری رواں کاں، مولی وتی مداں رنداں کاں۔ سیکل ءَ زوری رواں کاں، مولی وتی مداں رنداں کاں۔ مولی گپ گپ ءَ چڑیتیں، مولی گوں ہر کمیڑیتیں، مولی ءِ کار ہمیشیں، چہ وتا گپ جنگشیں۔ مولی پر پٹا سواریں، مولی اللہ ءِ میاریں، مولی ءَ ہر کس ءَ کاریں، مولی ءَ مارا چہ کاریں، مولی ءَ ہر کس ءَ کاریں، مولی ءَ مارا چہ کاریں۔ سیکل ءَ زوری رواں کاں، مولی وتی مداں رنداں کاں۔ سیکل ءَ زوری رواں کاں، مولی وتی مداں رنداں کاں۔ مولی سنبھال وتارا، رف مدے چو پر پٹارا، مولی واستو تئی سرائیں، مدام تئی جست ءُ پدائیں۔ ہاں، بیتے۔ ہاں، بیتے۔ ہاں، بجی۔ ہاں، بیتے۔ بچک ریڈی پہ، مولی پیداکی۔ ای گوتی کلنڈی پرپٹ ءَ دارگ نہ بی۔ شکری اللہ پاک ءَ ایشی ءَ را کرولا ئے نہ دا۔ اے مولی بوت، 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 بوت۔ مرچی 18 گوج گٹو ارے کلانا۔ پچا تو گونڈو ئے، سیدھا بو، منے مولی ءِ دماغ آرام مکن، من شریں مردمے نہ اوں۔ ارے مولی بیا چی 18 گوج گٹو ارے کلانا۔ من تئی پت ءِ گٹ گپتگاں گوڈا کلاراں۔ بوش من تئی پیما کئیں۔ پاپا پپکاں ٹاٹا ٹنکاں کاکا کاپورا مزیریں۔ پوستے زیرگ یل کتا، لٹاں پشت تل کتا۔ پاپا پپکاں اے۔ گاگا گرم بی، ساسا سرد بی، پاپا پپکاں مزیریں۔ ٹاٹا ٹیڈی، چاچا تا چپلاں، بابا بیٹری نزیریں۔ چچو روچی صبر کتا، سیکل پشتا شر کتا۔ پاپا پپکا ٹاٹا ٹنکا ککا کاپورا مزیریں۔ بچہ وش گٹ بیا ادا منی پپکاں بزو۔ ادا پپکاں کش مریوسا پیدا کن۔ تو پپک سیری چچکا زورگا ئے؟ دگر نے ما 10 حساب زورگا ہوں، تئی ما 15 حساب زوریں۔ دور باشک، دگرانی 10 حساب زور، منی 15 حساب زورے۔ چے ادا چشکو، مگو ما تی پپکا 5 حساب زوریں، زرگے جندشو۔ مسئلہ انے ما دگہ روچی کئیں، ادا پپکاں 10 حساب زوریں۔ السلام علیکم پارٹی۔ وعلیکم السلام۔ شما اتکگے ہاں؟ ما ہوں ساڑی ہوں۔ واستو، اے چونیں گدے تئی گورا ایں؟ اے گد، اے گد انٹرنیشنل گدے۔ اے گد من چہ تھائی لینڈ ءَ لوٹارینتا۔ ایشی ءِ خوبی ہمیش انت، ایشی ءَ ہمک شود ءَ شود، پرنچی رنگے بدل ہوئی۔ مرچی ایشی ءَ را 3 ماہ پورا من نہ شودگا، نہ زانے چیا۔ اگاں من بشودینی رنگے چینج بی، پدا قسمت نصیب، دوبارہ ہمے رنگ بیت انت، بلکہ من مرتوں۔ واستو، تو اے مولی ءَ چہ نہ گرے گوں؟ تئی سجہیں کورے زمین، اے دشت ءِ زمین، درسیں وتی نام ءَ کتگاں۔ آؤ بھائی، ہمے آڑالی مولی دارگو نہ بی۔ درسیں زمینانا برتا وتی نام ءَ کتا کہ منی پتا وتی ہر بستہ بوتگاں۔ واقعی تئی پتا وتی ہر بستہ بوتگاں، بلے زمینانی جند کئی بوتگاں؟ زمین منی پت و پیرکی بوتگاں۔ تئی پت یک غلامے بوتا۔ مرچی تو ارے گوشے کہ زمین منی آ۔ آودا انچو واجہ مراد علی ءَ ٹوکرے زمین دا کہ مولی تئی لوگانی کرے مسیتی بند، چار مردم نماز کن، منا ثوابے رسی۔ مسیت ءِ جاگہ پنچ پکا ءِ دکانے بس۔ دومی روچ ءَ من بازار ءَ دی، من گو مولی، ترا واجہ مراد علی ءَ زمین داتا، گوشتگی مسیتے بند، تو پنچ دکان بستا۔ گوشی ہاں، اے پنچ دکان ءَ پیش امام ءِ لوگاں۔ ایشی نوں کجام جاگہ کار دارے؟ اے نہ برات، اے نہ برات ہوئی۔ اے ہما پیریں، ایشی زیارت کنے شر، نہ کنے شر، مانا یک۔ بلے ما ہوں سوگند کتا گوشتا۔ من گوشتا ہما روچا گندے منی دم چو چست بو نا، تاکہ من مولی ءِ توکا دو نہ کئیں، اے زم پدا چو جل ءَ ایر نہ بی۔ بچہ امڈو بوشت۔ دماغان پٹ کتا، کجا روگا ئے تو؟ ہر جاگہ روگا ہوں، روگا ہوں، ترا چی؟ ہر جاگہ روگا، روگا ہوں نا، من گوشی دماغان پٹ کتا، آستو آستو برو، گوانڈوی دماغا کنا ہوا۔ ترا زانا دگہ مردم نرسی، تو سرے منارا کلاگ بندے، منی سرا ضد کتا تو۔ من تو سرا کیا ضد کتا؟ تو منی وہ پت نہ کشتا۔ من گوشی دماغانا پٹ کتا، کجا روگا ئے تو؟ انو ابراہیم اتکگا، منا گوشی اسماعیل وفات کتا، من روگا مئی قبر جنگا۔ شما قبری شگر گرے، یکی بمیری، اگا یکی ممیری، شما اللہ کرا دعا لوٹے، یا اللہ یکی بکش۔ سری پیری مٹا سلام ادا، تو من سلام والک چا نکو۔ اگاں منا اردو حنیفکا بدیستی، منی بازار توکا چی عزت پش کن۔ سلام علیک کئیں شر نہ کئیں شر، منی مستر تو وا نئے۔ مستر تو نئے، تو نئے نہ کنے۔ مرچو وڑ تو منا سلام ندا، منی سلام برا والک نکو۔ ترا ما ہمیچو کار دی، ہمیچو کار دی، تک تر بیٹے ان متر میں الگ ندی۔ برو، برو بو۔ اشیا بچا، بلائیں ٹرا وترا گنوک کتا۔ تئی دواہاں واستو زان۔ اللہ منا چشیں دوستے مدے، اللہ منا چشیں دوستے مدے، اللہ ما کپتگوں نالاں ہدا، برگ نلیا مرو، شنکت نلیا مرو۔ جنیں زورا، من روگاں تنکا گرگا۔ چو مبی کہ تو چکاں ہلا بدیئے، بروئے ہمساہگے لوگا چلیمے کشگا۔ بچا جمعہ، تو ہمیشی روگا تنکا گرگا، بلے 22,000 بیار منی دستا دے۔ ہما دی من نروے سنگانی سرا وتی سرا گار نہ کنے۔ پوریں تنکاہاں مرزا غالبی وڑ واٹ و کنتر نہ کنے نیائے۔ ما ہمو ما تنکا کئیں، درسیں زر تئی دستا ہاں۔ منا پنچی گونی کہ من ہوٹل برو چائے بوریں۔ اے گد منا گورا ہاں، اے چپل منا پادا ہاں، واجہ برکتا۔ من کجا شتگ وتی سر گار کتگ؟ ساریا وتی سر گار نہ کتا، نور می سرا تپرن دئیں۔ تئی چمانی دیما لوگ تہا نندی وریں۔ شرے تو بدے وتی سرا تپرن۔ ما نوں ادا نہ نندی، چکاں زوری روی ماتے لوگا۔ قرآن پاک بہ برات را ماتے لوگا۔ شمارا انوگیں دور جنینا چونیں یا مردیں لوگ وش نباں۔ تو ماتے لوگا روے جہنم سیاب برو۔ یا چوکی برگو یا چوکی منی واسطہ ایر کن۔ بارے ماتے زئی ترا چچی روچ دی کرا دارا۔ بچا جمعہ خبردار منی ماتے زئی ناما نگرے۔ من شیطان را مکو ترا سینڈلی مواری۔ ساریا من ہمک ماہ تنکا کتا 22,000 دستا بوتگاں۔ نوں تی پندولا پنچی درت منی گردنا گد۔ اے ریٹا ترا من ہچ حساب نہ دینی۔ پیپک اے ریٹ جنت کے دائیں گیشتر من زرت نکیں بابا۔ 15 حساب زورے بزوری، نہ زورے برو، آ تی رائے پیپک والا دگہ بازی۔ تو گونڈو یہ جالی مکان تی سر پر نبی، تو برو تی ماتا را دے بابا۔ بوشت، ما وتی ماتا کری چوتا 10 حساب داتی۔ بچہ تو کجا بوتگے پیداکے؟ ابا پیپک والا کرا بوتگو، پیپک والا ماتا لوٹگائی۔ پمیشا تئی ماتا رو منی گوں مڑی گوں۔ بزاں پیپک والا لوٹی، پیپک والا سام مانوا کہ تی ماتا لوٹی۔ کجا پیپک والا؟ ابا ڈنا اوشتاتا۔ ہنگا ڈنا اوشتاتا؟ آؤ۔ آڑے تو گوں وتی شومیں پاگا لوگ ء زانا مردیں مرتگاں، تو ترے و جنین لوٹے؟ ترا قرآن بجنات، وتی ملک یلہ داتا، ہمدا ترے و عاشقی کنے؟ انا لالا، ہمے مقصدی نہ بوتا، ما گوشتا بلکیں ادا وتی پیپکاں منا 10 حسابا داں۔ تو بوشت، مطلب پنچ حسابا دئینی۔ بابا ایشی چوش کت۔ نبی پیپک زورگی بابا مئے جند ء مکشی۔ واجہ تو بابا وتی جند ء کش۔ کجا شتہ تو؟ ہر جگہ ترا بگندی، وتی عزت جستا ضرور ترا بکائیں۔ السلام علیکم کمبر۔ وعلیکم سلام۔ بیا ماسٹر بیا۔ حالاں بدے، کجا ئے تو مرچاں گندگ نہ بئے؟ ما و وانگجاہ بوتگوں۔ باریں تو حال کن، اے بدبختیں شے کجا ایں گندگ نہ بی؟ ہئو ماسٹر، چیزے روچ بیت کہ شے گندگ نہ بیت۔ شے ہما انت کہ زامات کتگ، ترو ء لوگا کپتگ، درآہگ ء ناما نزانت۔ بلے من قربان باتوں اللہ پاک ء کہ آئی ء وڑ وڑیں مردم پیدا کتگ۔ یک مردمے ء وتارا لوگ و جاگہ بہ بیت، پیریں مات و پت بہ بیت، انگت بروتیں ترو ء پادوما بہ کپیت۔ کمبر، شے و چونا سکیں سرپدیں مردمے۔ آئی ء ترو ء وت یک کاشی کڈکے۔ اللہ پاک آئی ء را وت یک و دو نیانی چک داتا۔ شے توکا بی اگاں اے نیانی چک۔ تو چونیں گپ جنئے ماسٹر؟ انوگیں دور ء مردماں زانگ کج انت؟ زاماتی ء نام پر بیت نہ بیت، ترو ء لوگ ء کپگ ء شروع انت۔ کمبر، ما ہر وھد ءَ تئی کرا کائیں، ترا منیر مومنی کتاب گون ایں، تو وانگا ئے، ترا زاناں منیر مومنی شاعری سک دوست بی؟ ہئو ماسٹر، منا منیر مومن ءِ شاعری سک دوست بی، بلے ہزار ارمان کہ مئے ملک ءِ توکا شاعر ءُ گشندہاناں ہچ عزت نیست۔ تو سرپد ئے ماسٹر، پیرگیں روچ ءِ گپ انت، کامران داد ءُ سلیم امین اسٹیج ءِ سرا چہ بے عزت کنگ بوتگ انت۔ آئی ءِ عزت تئی عزت انت، تئی عزت آئی ءِ عزت انت۔ باید انت کہ مئے بلوچ قوم چوش مکن۔ کامران داد ءُ سلیم امینی وڑیں گشندہاناں چو مجن انت ءُ بے عزت مکن انت۔ بلے خیر، اللہ مئے قوم ءَ را وت ہدایت بدنت۔ کمبر، ترا چنچو وہدے تو شاعری کنگا ئے؟ منا تقریباً 10 یا 15 سال بیت کہ من شاعری کنگا ہاں۔ من ترا جستے بکیں، تو منی جواب ءَ دیئے؟ دو جست بکن، من عالم ءُ مفتی یے نہ اوں، اگاں زانی نی تئی جواب ءَ دئیں۔ کمبر، تو منا بگوش، پیسرا عشق بی اگاں محبت؟ من نزانین نی ماسٹر، تو اے بگوش۔ من وتی نزانی، من مزاک کو، من گو بلکیں تو اے زانے۔ تو ہم اے چاگرد ءِ تہا یک سرپدیں مردمے ئے۔ من اگاں ترا جستے بکیں، تو جوابے دیئے؟ ہئو کمبر، جست کن۔ تو اللہ پاک ءَ دل ءِ گوما من ئے اگاں دماگانی؟ من دل ءِ گوما منینی کمبر۔ تو چو سرپد ات کہ دنیا ءِ توک ءِ مستریں شاعر کئے انت ءُ شاعری چہ کجا بندات بوتگ؟ من چہ زانوگراں ہمے اشکتہ، دنیا ءِ توک ءِ مستریں شاعر یونان ءِ ہومر بوتہ۔ اے بری پدا تئی پسو رد انت ماسٹر۔ ہومر ءَ چہ یک مستریں شاعرے است انت، بلے آئی ءِ بابت ءَ شما نہ جیڑے، ہمے ہاترا آ شمارا گندگ ءَ نئیت۔ تو برو اللہ پاک ءِ قرآن ءِ دپ ءَ پچ کن بچار، تو وت سرپد بئے کہ دنیا چی یے۔ تو کجا روئے قرآن ءِ دپ ءَ پچ کنے ءُ چارے؟ تو اے جمعہ ءِ پرا جمعہ ءِ نمازے ہم نہ کنے۔ مرچی موسم وشیں، جمری، مردم واسطہ کمو چڑینی، بلے دوگ بندی ٹیم پاس بی۔ واستو، تو سکیں شریں پولیس آفیسرے ات ئے، وتا ریٹائر چیا کنائیں؟ ما وترا کجا ریٹائر کنائیں؟ افسراں منا زور ریٹائر کنائیں۔ افسراں تو چونیں ریٹائر کنائیں؟ اشکنگ ءَ تو سکیں ترندیں پولیس آفیسرے بوتگ ئے۔ یک و دو رندا دزاں بھی تئی سرا حملہ کتا۔ یک و دو رندا حملہ چی؟ منی سرا 100 حملہ چہ گیش کتا دزاں۔ یک روچے بزاں اسر ءِ وھدا منا وتی پولیس گشت گون ایں، من ترگا اوں۔ بزاں اے روچا دزاں فل پلان بنائینتا کہ من واستو ءَ زندگی ءَ دزگیر کناں۔ پوریں علاقہ اشاں گتا گھیرا کتا۔ ترگ ترگ ءِ توکا دور کو منی دیما 1025 دزا۔ منی ڈائریکٹ پولیس والا وتی کلاشانا کاک کو۔ من دا وتی پولیس والانا آواز دے، من گو، اے تیراں زوال نہ کنے، اے سجاں من ٹکر ءِ سرا کشیں۔ ہمے دعوی ءِ توکا یک دزے تپرے منی سرے تہا جا، تپرے دپ لپے۔ دعوی ءِ توکا 11 تیر منی سرا لگے، سے تیر منی چپیں پادا۔ بلے اللہ پاک ءِ فضل و کرم ءَ چہ واستو سلامت ایں۔ پدا 2008 ءَ منی پوسٹنگ بو سبی ءَ، 2009 ءَ سبی ءِ حالت خراب بوتا۔ سبی ءَ پدا منا ہمے وڑا وتی گشت گون ایں، من ترگا اوں، ترگا اوں، ترگ ءِ توکا من دیست خودکش حملہ کنوکے۔ گڑا واستو؟ خودکش حملہ کنوکا چارے پو بلوچستان تربت ءَ چہ واستو منی گرگ ءَ اتکا۔ اے خان آباد ءَ ہمودا چہ وتی بمب ءِ بنا را کشے۔ اے روچا منی 10 جوان شہید بو، پنچ زخمی بو۔ بلے اللہ پاک ءِ فضل و کرم ءَ چہ واستو سلامت ایں۔ سلامت ایں۔ پدا 2010 کوئٹہ ءِ حالت خراب بوتا، افسر منی ٹرانسفر کوئٹہ کنائینت۔ کوئٹہ منی سرا روچے سے سے رندا حملہ بوتا۔ مستریں مستریں حملہ منی سرا کوئٹہ ءِ بازار ءِ توکا بو کہ اے روچا 700 کلو والا بمبے تو کالو کرنٹ ایشاں منی گاڑی ءِ چیرا دا۔ من گوں گاڑی ءَ 400 لیٹ وا۔ چیچو لیٹ وا؟ 400۔ 400 لیٹ وا۔ چو فلمی اسٹائل ءَ لیٹ ورگ ءِ توکا من جت دروازگ ءَ گاڑی ءَ لگتی۔ درات کمانڈر نہ مچری پو پٹھانا اوشتاتگاں، ماتیاں، داشی نان والا، چنا والا، گریوگیں۔ من گو ہاں بھائی خیر ایں۔ گوشی ما اوشتا بلکیں دھماکہ گوں تو مرتگے۔ من گو شما گنوکے۔ ما اے دھماکہ گوں میری تاکہ اللہ پاک منا نہ کشی۔ منا اے درز و ڈنگ کشتو کنا۔ گپ کنے تو۔ واستو تو سرکار واسطہ انچو قربانی دا، گڑا سرکار تئی واسطہ چے کو؟ بلے کالو کرنٹ، سرکار ءَ منی واسطہ دگہ ہچ نہ کو۔ بس یک کارے کتے، منا ریٹائر کنائینت۔ چارتی واسطو میری چکی چورا ہوا۔ اچھا، ہمے گپے ہاں؟ ہمے گپے۔ مولی، او مولی، تو ادا نشتگ ئے؟ آودا امدو وتی پس انچو جتا، انچو جتا، کپتا شیول ءَ ٹپے پریں۔ امدو من پسار چے جتا؟ امدو دشمن گوں منا ایں، امدو منا بجتی۔ من پسار چے امدو جتا؟ کجا ایں انو امدو؟ آں گوں قبرستان کرا یلا۔ گس کی کی؟ بچہ امدو، تو زاناں گپ سرپد نہ بئے، ہمے کہ زمستان سور بیت تو شومیا زورے۔ تو نوں آدم کور بنتگ، کشک بنتگ ئے۔ ترا من گوازینی، ترا دگہ وڑ گوازینی۔ پدا بازار مردم من گوشاں پو، مولیا مسلمان کت پدا بنیوندا۔ ترا اگر دشمنداری است تو منے مولیا سر بکشی، تو منی پسار چے جتا؟ من چے زانتا تئی پسے؟ پس اگا منی مبی، پسا مردم مسنجا کہ تو جتا؟ تئی پسا من چون نہ جئیں؟ ہرچی من قبر جنگا بوتگوں، دو رندا نندے تہا دور کتا۔ یک برے منی شیطان خراب بو، مگو زبر نی میتین نے۔ پدا من چار نکن امدو ٹونگو بی۔ پدا من شت کش شیولے۔ ہما کہ تو منی پسارا جتا، نندی کشیں، اوشتی کشیں، کشیں کہ کشیں۔ ما و مرچی پسا برگاں اسپتالا، شر بو و بو۔ اگاں نہ بو، منا قسم وتی پسے، انچو کہ منی پس کشیں، انچو من ترا ہوں کشوکیں۔ بیا منی کش کنگا، ترا موش تو کا قبر نہ کو، منی نام نہ امداد قبری گوڑا۔ ایشی واستو مولی۔ گندگا انی۔ بچہ مولی، اے بازار ءِ دنا گنڈا تو ئے، نان تنا تو ورگا ئے، ترے و مردمانا کارچ و تپنگ ءِ دھمکی ءَ دے، کارچ و تپنگ ءِ دھمکی ءَ مارا مدے، ما پیداک بوتگاں کارچ و تپنگانی توکا۔ چی بوتو واسو زانا؟ کیارا ما کارچ و تپنگ ءِ دھمکی داتا؟ اڑے گڑا اے امدو قبری دروگ بندگا ئے؟ دروگ بندے امدو قبری۔ پیر من وتگا تو وسر من استو بے مرتی من قبرا نجی۔ بل چار روچ لاش ڈنا ایری۔ منی گناہ چی کہ چار روچ منی لاش ڈنا ایری؟ تو زانا مرتگے؟ تو یک برے بمر، شنتو پہ تو کا ہچو مردم ہستیں۔ یکے تی قبرا بجنانی، یکے تی کفن زرا بداں۔ نہ مرتگے ساری قبر سرا داویں۔ منی قبرا نہ جن۔ تو گوں تی شومی بروتا پوشن بلے وترا بلاہیں ہیروئے کنے۔ ما اگاں ترا زیرو نہ کن نا، منا ہوں شنتو پہ آپ آرامیں۔ ترا یک قبرے گوشگاں وتی گوشانی ٹونگاں پچ کن اشکن۔ تو برو کراچی شریں ڈاکٹرے کرا وتی جگناں پپاں گرداں سجاں باکاں۔ بلی دگہ مسلمانے کارا کاں۔ اے زما گندگا ئے منا گونے نا۔ اے زمے سرا مطلب توکا دو ہوکئیں۔ نیمے رادی ایران ءَ، نیمے رادی افغانستان ءَ۔ بلی تی ماتے سی پریشان با پیسرا تی کجام ٹکرا بیاراں۔ چالو کن کالو۔ واسو مولیا۔ اڑے سیکلا۔ اے ہونواریں زمے۔ بچا نعمان۔ جی امو۔ برو ادے لوگا بگو ماتا گوشتا آستونکا بدے ما سرزیانی دوچی۔ شر امو۔ جنے زورا، دو روچے ترو چکیانی آگا اے۔ لوگ ءِ کار انچو باز ءَ، ہدا بگی مردم نگیشی۔ من ہمے واسطہ تئی چارگا اتکگوں۔ من گوشتا بے بلدی طبیعت وش نہ ایں۔ طبیعت منی وش ایں، دو روچے من گدا لوگا دوچگا اوں۔ زورا، تو سہی ئے گل نازا وتی مرد ءِ چما سینڈلے جتا؟ نہ کنے، اصلیا؟ ہاں، گل نازی ما سجہیں روچ نشکاں۔ تنکا کاں، گل نازا را 1000 داں۔ تو بگو زورا، گل نازا را اے پورے ماہ 1000 بس بی؟ گندے دو روچ گل ناز گندگ نبی۔ شومیں گل نازی مرد، نہ کرزی گل نازا را۔ گل نازی پیم جنکانا متا چو بزگ کنتی۔ آ جاگہ کہ جن است مرد نی، آ جاگہ کہ مرد است جن نی۔ زورا، اے کجام دوچی تو دوچگا ایتی؟ اے برج خلیفہ ایں۔ یک برے تو گوشتا کہ ما پسنی بانوری دوچی۔ ما یک برے گوشتگا پدا بجتوں۔ ترا چون آکو کن گدے دوچگ، منا بچار کہ ہر وھد ما وتی گداں کرایہ دئیں۔ تو اگاں وتی گداں کرایہ دے، تئی مرد و مسکتی ئے، منی مرد و واٹی و کنتری، ما کجا گدا کرایہ داتو کئی؟ انہ سپیا تو کواں کریما جنگا کہ تئی دیم تو 14 ماہ آئی۔ تو زانا زورا سہی نیے کہ نوکیں کریمے در اتکا نام تے تریاک، یک برے بجنے ہپتگا دیما دست مجن، پدا بچار جمل چون تئی سرا پیدا بی۔ شریں زورا، تو نشتگے، من نوں رویں کہ بے وقتیں۔ شریں وشیں، ماتا سلام کن۔ مولی، اے تو چے کتا؟ سجے بازار پر اے تو گوادر ءَ جنین یارا چپاٹ پہ چپاٹ کتا۔ اے جنین ءَ دوا جنگی۔ منی جاگہ ہچ وڑے بلوچی بوتی، آئی ہم انچو کتگا۔ من یک روچے گوادر ءَ جنت مارکیٹ ءَ ہلاتوں۔ من چاری جنینے گوشان کپتا۔ تو زانے مولی ہما بلوچ دوستیں مردم۔ گڑا من شتوں، من گو اڈا تئی گوشان کپتا۔ جنین ءَ منا گوشت، تو گوشی شومیں بروسا ترا گوں من گوشان چہ کاریں؟ من شت کش جنین ءَ چپاٹی۔ چپاٹے جنگ ءَ جنین شیدے ڈٹاں کپتاں۔ نکن کہ جنین ڈٹاں نقلی ایں، کراچی ءَ ما کتگاں۔ چپاٹے جنگ ءَ گوں رواں ٹیم ٹیم منی ایف I R کناں۔ ما اوں ٹیم ٹیم جنگ وتی انچو پائے پارا ککی، ما اوں ٹیم ٹیم کائیں تربتا۔ مولی، تئی سائیکل و سوپری، تو ون ٹو پائے پارا کجا ککی جا؟ ما اوں زانگ من سائیکل سوپری، وڈکے گرم کن روگا لگی۔ شری ما ون ٹو پائپ، ون ٹو پائپ ایں، جہاز ہم ہچ نہیں۔ ترا اگہ من زبان سر بھروسہ کن، یک رندے من گوادر چہ پیداکوں ممتاز ایٹوں گرم کراس کو۔ من چاری استاد من 10 سمسر، استاد کہ من 10 سمسر، من 10 استاد در پنچے۔ استاد کہ من 10 پنچے، استاد من پشت اسپیڈ پیدا کنگو۔ ٹگے من ٹگے استاد، ٹگے من ٹگے استاد۔ استاد چپی چاری بس تو کو پیر ماسی گروگائیں۔ ماسی گروگائیں نو استاد را کے داری۔ ماسی گو سلو برو استاد، سلو برو استاد، نو سلو برو۔ ٹگے من ٹگے استاد۔ استاد سر گوں سنگا جا، بلے من مولی گپت کت نکو۔ مولی گڑا پدا چون بو؟ پدا چی بو؟ ہما مولی روچ مروچی گوادرا نرو۔ واہ اڑے مولی، واقعی تو نمبر یک ئے۔ امبر، درائیں ہلک و ملک جنازہ اتکا، تو زانا اے کہیر و کاپرانی ساہگ ءَ یل نہ دیئے؟ ماسٹر، اے کہیر و کاپرانی ساہگ دیریں کہ من یلہ کتگاں، بلے نوں منا یلہ کت نہ کناں۔ گوں ما ہنچو ہمگرنچاں کہ گوشتے گوں ناکناں ہمگرنچ بہ بیت۔ حال کاں باریں چی بوتگ زانا؟ تو زانا سرپد نہ ئے کہ استاد لطیف ءَ وفات کتا؟ تو پہ اے گپ ءِ واستا مونجا ئے؟ اے دہر کسی پت ءِ میراث نہ بیت۔ ہر کسی راہ ہمیش انت۔ آ مردم ءَ کہ مات ءِ لاپ دیستہ، قبر ءِ لاپ ءَ ہم گندیت۔ چی یے بوتگ زانا ماسٹر؟ دوشی شام ءَ کتا وپتا، وپسگ ءَ گوں ہارٹ اٹیکے بوتا۔ کمبر، پیسر ءَ زانا ہارٹ اٹیک نہ بوتا، شوگر و زردوئی و میدہ نہ بوتا، انو ہر کسا بچار ہمے مرضانی آماچیں۔ بل ماسٹر بل، منارا گوں مجن و ڈک داتگیں گک ءَ پچ مریچ، من پہ گنگی ءَ شروں۔ تو کجام شریں ورگا ورگا ئے کہ نادراہ مہ بئے؟ تئی درسیں ورگانی تہا کیمیکل مان۔ مرگا بگر تاں آرت و دانا درا۔ اے مرگ ءَ کہ تو ورگا ئے، اے مرگ مرگے نہ انت، بلکیں یک 40 روچیگیں چروے۔ ایشی ءَ را پہ سوچن جننت و مزن کناں۔ داں 40 روچ ءَ ایشی ءِ گوشت ورگی نہ انت، بلے من و تو اے ورگا ہاں۔ مرچی باندا داں پلاسٹک والائیں دان درتکا کہ ہچ زانگ نہ باں۔ کراچی ءِ جند ءِ توکا ڈالڈا ءِ کلو 160 کلداریں۔ ہمے ڈالڈا تربت ءِ توکا ترا 120 ءَ ہم رسیت۔ اے چی آں؟ اے درہا مرگی سرگ و پادگاں کہ اشاناں لہڑ دیانت و ڈالڈا جوڑ کناں۔ ساریا مئے ہر یک مردمے ءِ عمر 80 سال بوتا، 100 سال بوتا، انوں ما 40 سالا نہ رساں، ساریا کنڈوم باں۔ ساریا مئے ہر یک زالبولے ہشت و نہ چک ءِ مات بوتا، انوگیں زالبولانی چک و چک الا بلا سے یا چاراں۔ ہرچی کہ شریں وراکے آ و ڈنا روگا ایں، ایپ چہ باسکان ایں، کمان تیر نہ وارت، مئے بنیاد ءِ جند کہ چوٹیں۔ راست ءَ کمبر تئی، انچو کیمیکل ورگ ءَ بایدیں ما دیری بمرتیناں، بلے اللہ پاک ءِ جند مارا چلائینگا ایں۔ سلام علیکم مولی۔ وعلیکم سلام۔ پو، تو انگا زندگ ئے؟ چیا زانا، تو منی زندگ بوگ ءَ وش نہ ئے؟ چو ما واستوئی و کالو کراٹی گپاناں دی، بادے مچی تو چار پاتیا بوتیں۔ چی گوشت اے دوئیں مزن پشتاں؟ واستو ءَ گو کہ ما وتی زہمے سرا ترا کتا چار کپ و جسک ءِ پلے چیرا دور داتا۔ تو برند و بچار، برکے لاش سارے جسک ءِ پلے چیرا کپی۔ واہ رے باشا واہ، تئی دماغ ءَ یکے میری، یکے جیلا رو، مستری تئی بی۔ یار کریم، چون بوت زیکیں والی بال؟ جستا مکان رفیق، بھمن چونیں نامی ٹیمے بوتا، 600 پہ 2 15 دات و برت۔ تاج ماشاءاللہ کھلاڑی، سے روچیں پشتا اوشتاتگ، آرام بہ با، آ نہ کشیت۔ اے گپ تئی راست اں، کیپٹن تاجا چو آدگہ کیپٹنانی وڑا زر نہ زرتگ، آئی ءَ وتی ٹیم زرتگ۔ آ گپا بل، راشد تو گوشتگا کہ اللہ پاک منا جنکیں چکے بداں، من یک قوالی داریں۔ مرچی دو ہپتگیں اللہ پاک ءَ ترا جنکیں چکے داتا، تو قوالی ءِ نام ءَ نہ گرے۔ چے؟ شما سہی نیئے؟ مرچی قوالی ایں۔ گڑا کئی زیاں آرگ ءَ ئے، بلکہ سوالی و ارشاداں۔ ما ہما وھد ءَ گوشتگ کہ ما کالو ءُ توپیل ءَ کاریں، ما انگت وتی زبان ءِ سرا اوں۔ شما دوئیں نشتگ ئے، ما رویں کہ منی کار گیشینگی اں، بلے شما دوئیں الم بیائے۔ آں کریم، تو چے گوش ئے گڑا رواں؟ آؤ، ایشانی قوالی چارگ ءَ نہ رواں، مزہ و ہمدا ایں۔ کالو کئیت ایں واستوے گون ایں، توپیل کئیت ایں مولی گون ایں۔ اے چو کچک و پشی ءِ وڑا یک و دومی سرا کٹ کن، نظارہ چارگ و ہمیشانی وش ایں۔ شر بو، شر بو، شر بو، شر بو، شر بو، شر بو، ہدا چو ترا را کوشاں۔ سیماں گوشتا ترا مرچی ہنگا گوشاں۔ شر بو، شر بو، ہدا چو ترا را کوشاں۔ سیماں گوشتا ترا مرچی ہنگا گوشاں۔ مارا سرپد، مارا سرپد، مارا سرپد مکام بنی جائلاں۔ تو گوشے گا سٹیل من گوشاں ایلاں۔ مارا سرپد مکام بنی جائلاں۔ تو گوشے گا سٹیل من گوشاں ایلاں۔ پادے پونز تئی گوشے جنگی بلڈوزراں، تئی نگانا کی مد گواتاں شوگراں۔ او پادے پونز تئی گوشے جنگی بلڈوزراں، تئی نگانا کی مد گواتاں شوگراں۔ دستا لگاں گوشے چون گدی سچینا، شہرے گونڈو بہ گنداں پٹی پیشوراں۔ مارا سرپد، مارا سرپد، مارا سرپد مکام بنی جائلاں۔ تو گوشے گا سٹیل من گوشاں ایلاں۔ ہونو ہون ریچے تو چنڈی نانے سرا، روچ آرتے سرا، روچ دانے سرا۔ ہونو ہون ریچے تو چنڈی نانے سرا، روچ آرتے سرا، روچ دانے سرا۔ رہلاں دزے مسیتانی شانے سرا، چلے شکر کپا تئی زبانے سرا۔ شر بو، شر بو، شر بو، شر بو، شر بو، شر بو، ہدا چو ترا را کوشاں۔ سیما گوشتا ترا مرچی ہنگا گوشاں۔ دہلی لاپا تو زورے چونگو کا چرے، پیشگا چرے بان تو کا چرے۔ او ڈہلی لاپا تو زورے چونگو کا چرے، پیشگا چرے بان تو کا چرے۔ کمبلو ریلیو تو نے پاداں ورے، جندے ہمسائے گو درستیں سیاداں ورے۔ مارا سرپد، مارا سرپد، مارا سرپد مکام بنی جائلاں۔ تو گوشے گا سٹیل من گوشاں ایلاں۔ کالو ہل اللہ کابلی میتگا، داشی نان ہپتاد شنگیتگا۔ چم کٹا بچار، چمی کٹیتگا۔ شربو، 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 ادا چو ترا را کوشاں، دیما گشتا ترا مرچی ہنگا گوشاں۔ پیمی زرتگ وتی سیاہیں بوڑا کتا، مارا پشتا کتا کہ تو دیما کتا۔ او دیمی زرتا وتی سیاہیں بوڑا کتا، مارا پشتا کتگ کہ تو دیما کتا۔ باری چی تو کتا، باری چی ما کتا، مارا دل ترک ہمی بس تو دیما کتا۔ مارا سرپد، مارا سرپد، مارا سرپد مقاما بنی جائلا۔ تو گوشے گا سٹیل من گوشائلا۔ مکاں شاگور تائی کد بی چلی نبی، مستی مولی گوشی مرچاں دارگ نبی۔ مکاں شاگور تائی کد بی چلی نبی، مستی مولی گوشی مرچاں دارگ نبی۔ شاتی واستو گنوکی ڈے کالو کرن، دوئے توکا ترا یکی الم گوشی۔ شربو، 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 ادا چو ترا را کوشاں، زیما گشتا ترا مرچی ہنگا گوشاں۔ واشٹو! چی اڑے آڑالیں مولی؟ تو نزانے مردم جنازہ روگا، پشتا چی آواز دیگ شر نہیں؟ چی ترا؟ منا ہچ نہیں۔ ترا چی؟ ترا اگا قبری پمپکاں تو کائے منا بے عزت کنے۔ ترا اگا پیپک والے پمپکاں تو کائے منا بے عزت کنے۔ تو اگا مزنیں مردمے، منا ہم مولی نمبر 1 بسم۔ بچا واشٹو، من یک لٹکی مردمے اوں۔ لٹے ورگا بے عزت بوگا من عادت اوں۔ تئی وڑی مردمے اگاں منی دستا دتے لٹ بوا، تو نوں وت ٹوٹل بنت بازار توکا چے عزت پش کپی۔ بس! آڑالیں غلام، تئی اوقات چی؟ برو تئی راہ گر۔ تو کائے منے واسطو ورا جنے روے؟ منی جنک ڈے بلائیں گپی۔ تو منی بروت ٹالے دست جان۔ بچا منی کاندان چو لیلو کو پیمری چی۔ اشن ترا من جا۔ چاری بٹی کاندان چو لیلو کو پیمری چی۔ مولی تو منے واسطو ورا شماتی جا۔ بلے منی دست مستگاں او۔ دگہ کسی کرا نام مگر، من بدنام بیں۔ من کس ءَ را چم پیش داشت نہ کہ مولی من تئی پاداں کپیں۔ مولی منا معاف کن ہو، دگہ کسی کرا نام مگر۔ برو، نونا کر مرے۔ وتا کار سے مواریں۔ مرچی کالو پریشان نشتہ، مرچی منا پلیدی پاد کنگی۔ کالو، واستو چی بوتا مرتا؟ چیے؟ اے دو کرا بستا؟ واستو انو لوگا زامے تیز کنگا۔ گڑا مولی دعائیں بازار پر کتا کہ واستو مرتا۔ شرے تو برو، مولی پیما موک کنائنی۔ واستو، تو سہی مولی چی کتا؟ چو بی کہ مولی ہما سجیں بازار بنا کتا کہ من واستو را شماتے جتا۔ چی بوتا کالو؟ چی کتا مولیا؟ مولیا مرچی سجی بازار پر کتا کہ واستو مرتا۔ واہ بے میرا بھائی، منارا چیا کشتگی؟ زی سجیں بازار تا بدنام کتا کہ واجہ مراد علی گران واستو دزتا۔ مرچی اپو ترا کشتگی۔ واستو مولیا وڑی بکن۔ مولی، نوں تو باز گیشیں کنگائے۔ فرض و سنت گیشینگیاں کالو، برو کشی۔ چیا واستو؟ سیکلا۔ اسٹارٹ کا۔ ترکی ورگا اسٹارٹ کا۔ دیم پہ کلانچی پاڑا برو، ملانی ہمودا بی۔ اے گیٹ پچ کن، برو جلدی کن، جلدی کن۔ بیا جلدی کن۔ منا دے سائیکل۔ پشتا بو، زما بو، سوار بو، سوار بو۔ ہمیشی واستو، آرچی گوشتی واجہ گرانڈ واستو دزتا۔ مرچی پدا سجے بازار پر کتا کہ واستو مرتا۔ آنے وچہ مولی، اے بلائیں بازار توکا ترا دگہ مردم نہ رسیت، تو تھنا منارا دیست کشگ واسطہ۔ اڑے منا چہ ساری تر تو پیش بہ کپاتے۔ اناں من زاناں اچے کپتگیں مردمے اوں، اچے کٹتگیں مردمے اوں، ترین ءُ گرانڈ دزکیں۔ او پدا واجہ مراد علی ءِ گرانڈ ءَ۔ اڑے منی کروڑاں روپے زمین ءَ کپتگاں روڈانی سرا، اللہ ءِ آسرا۔ من ترین ءُ گرانڈ دزی کئیں۔ ترا اگاں میرگی سیدھے سرا بگو منا میرگی بھئی۔ ترا ما ہمیچو تیر بجی، ہمیچو تیر بجی نا۔ تی ہمسائے کوکاں بچنا کروڑپتی باں۔ آ روچی کہ من تنہا اتوں، بے وس اتوں، لاچار اتوں، من گو مجا مولی، من برزگوں، مجا مولی، من برزگوں۔ گوشی تاکہ ترا نہ کشی، ترا یلہ ندی۔ مرچی کپتگے منی دستا تو انا۔ بیداری کالو۔ کیا واستو؟ اڑے مولیا۔ نصر ءَ تو بوشت ہمدا، نصر ءَ پشتا بو، نصر ءَ ترا گوشگا اوں۔ واستو بس کن۔ کیا کالو؟ اے مئے رگی یک رگے داشتا۔ یلا دگر کی کن۔ تو نہ وشے کہ دگہ پری ما واستو ما کپینو پاد کائیں۔ ہمے کہ مزن پشتی گون بیت کہ منا جان۔ تنا تو من دستا بکپ، گڑا زانگ بی، کورا چچو آپ مان۔ پاپا پپکاں ٹاٹا ٹنکاں ککا کاپورا مزیریں پوستے زیرگ یل کتا۔ ہلو، سلام علیکم۔ حالا خان، چی؟ پدا پیسہ را دیں؟ شما اگر منی ہاگ وش نہ؟ بیرا۔ ابا مارا شما 35 ہزار را دے، شما شو واجہ پدا پیسہ را دے۔ ابا من پیپگا کاروبار کنگا، ٹھیکہ داری نہ کنگا۔ ابا میں جندا بیزارے پیپگا کاروبار ما پیدا کن۔ ابا میں جندا بیزارے پیپگا، اللہ ما مرتوں۔ واہ منی گوارک واہ۔ آ کہ درآمدی آئی دیما تو اوشتاتگ اتے، موجر نیاتے۔ من کہ تی وتی اوں، تی بازار مردم اوں، تی بیات اوں، تو منا ردی وتی دیما را بس۔ تو کہ چشیں موجرے، گڑا اے رزان والان، سیلانچ والان دیما موجر بو۔ نوک گڑا تو زیبدارو بے۔ بگوش من جندہاں دیکھی ٹہینا، بگوش من جندہاں دیکھی ٹہینا، ترا سینگارگی یا کہ ہنا، ہبر گوشدارگی یا کہ ہنا، ندارگ چارگی یا کہ ہنا، ہبر گوشدارگی یا کہ ہنا۔ آ سپیا، تو پریشان پریشان ئے، چے بوتہ زاناں؟ تو چو گوبا گوب ئے؟ من چون گوبا گوب نہ بیں؟ آڑالی مولیا منی شیلانچ والے دیما بے عزت کت و گوشت کہ تو لوگ سوچیں جنینے ئے، ترا چمے دروک مہ کپات، تو ہرچ لوگا بروئے ہما لوگا دعوا پیداک کنے۔ منا دگہ ہم گپے گوشتی۔ منا گوشی سے جنین من گوادرا بن داتا، یکے جیونیا، پنچمی تو ئے منی نمبر سرا ئے۔ مرگ اتکا مولیے کہ دستے گوں جنینا مان کتا۔ من گوں کلنڈی سوپرا بن ندا گڑا منی نام نہ شاہی۔ گونڈو بیا ادا۔ تو مولی نہ دیستا؟ انو دیمے بازار ءَ لا۔ انو دیمے بازار ءَ یلہ، بس تو برو۔ واستو پیپسی بر۔ ایر کن رندا ورینے۔ اے مولی ایں۔ پادا۔ یار دے دستا۔ سوار بو سائیکلا۔ من گناہ چی؟ سوار بو سائیکلا۔ یار دے منا۔ چے کالو؟ اے وڑ کہ من گندگاں تو بھی گندگا تے گو؟ آؤ واستو۔ چے اے ہولی جندا مجنا مکوشاں۔ واستو برا وڑے کنن نے۔ چے پادا پیسے ایر کن گھر پونا۔ واستو، ہاں، کالو۔ سائیکل چست کن۔ ولے، ولے، وہ پرشتا ہوا۔ ڈوکینے کالو، ڈوکینے۔ ڈوکین تو واستو من سک تیز روگا ہوں۔ ہما، لائن ندیا کالو، دومے کپ، دومے کپ۔ راستہ ڈنکا کالو، راستہ ڈنکا۔ چی بوگا واستو؟ مچی زانی چی بوگا، تے گما گون نہ کو۔ آڑے مولی، تو زانا انچو مرچ مزنہ کہ تو ترے و جنین بندی و جنین آدم انا بدورت گوشے۔ چی کنے تو نو کالو؟ تو گوشا بدا باریں۔ تو زانا وتی زندا چی بیزاری ہے یا تی نانا بس کتا؟ کپے جنان چی تو مشا چیٹگے؟ ما کسا ات بدورت نکتا، او نے کہ من جنین آدم بن داتا۔ تئی لوگی منی گواری، سیلانچ والا کرا سیلانچ زورگا۔ منا را دیستی وتی دیمی گپت۔ من آئی ءَ را ایوکا بس ہمے گوشت، من تی بازار ءَ مردم تی بیاتوں۔ منی بدلا تو آئی ءِ دیما وتی دیما را بگپتیں، چیا کہ آ یک درآمدے۔ پہ ہمے گپ ءِ واسطہ من اگاں کشگی اوں، دستا مدار بیا من زوت بکشے۔ یکی تو جنین آدم بدورت کنے، دومی تی زبان چو زہم ءَ تیزیں، بگرے تیڈا بچکاں اشیا۔ بدارے وئی۔ بیا کالو۔ مشتاں دا کالو۔ یک مشتے زیادہ نہ جنے۔ ما شما درائیں ہبر یک پہ یک اشکتگاں۔ مولی ءَ را شما باز جتا۔ مولی ءِ جنگ ءَ چہ ساری تر، نوں شمارا کالو کرنٹی لاش ءِ سرا چہ گوزگی۔ چیا واستو؟ منی لاش ءِ سرا چیا؟ برداشت کن کالو کرنٹ، کمو دور بچار۔ ہاں، جائے منی لاش ءِ سر بگوزے۔ کالو تیاری۔ ما ہوں پیسرا گوشتا کہ مولی سکیں گٹیائیں و تھرڈ کلاسیں مردمے۔ بازاریں مردم منا بلا وجہ سکین داتا۔ ما اتکگ و بلا وجہ مولی را گپتگ و جتا۔ بلے نوں من زانی کہ مولی یک بلوچے و یک بلوچ دوستیں مردمے۔ و مولی ہرچی کتا پہ حق کتا و ہرچی کنتیں پہ حق کن۔ شمئے بلوچانی سوچ نوں اتکگ و ادا سریں۔ دست کہ ہرا نہ رسی، کرگا پالا مکنے۔ شمئے چمانی دیما من مولی زوری رویں۔ کس کالو کرنٹی بروت ٹالے گپت نہ کن۔ اسٹنٹ کا کالو۔ پادا سوار بو مولی۔ کلاہ بچن، بچن جلدی کن۔ بیا کالو جلدی کن، جلدی کن۔ سوار بو مولی، سوار بو۔ چپے سیڑا کالو گوازینی۔ مولی ءِ پیمی دانیس، مولی ءَ ہچ گنانی، مولی ءَ چماں مدے سک، مولی ءِ مولی نمبر یک، مولی ءَ چماں مدے سک، مولی ءِ مولی نمبر یک۔ سیکلا زوری رواں کاں، مولی وتی مداں رنداں کاں۔ سیکلا زوری رواں کاں، مولی وتی مداں رنداں کاں۔